فوالا وبدا التسجيل، اي واحد خرج من لا ريونيون يعاود يدخل وخلاص. الوغ قلنا نرجعوا للالغوريثم هذا. واش عندنا بليزيور بلوك دانستركسيون. لو بلوك الاول سي لا بوكل. لا بوكل الانديس تاعها يمشي من واحد الان، ولو كور دو لا بوكل فيه انستركسيون واحده اللي هي لا ليكتور. دونك لا ليكتور تدي او دو ان. وعلاه؟ لانه لا ليكتور راهي مستقله على كيف نقول، مستقله، الوقت نتاعها مستقله على حجم المعطيات. معناها كي نقرا انا لا فالور 1 ولا نقرا لا فالور 10000 راهي تدي نفس الوقت، ما عندهاش الوقت تاعها ما يتغيرش اون فونكسيون دو لا تاي دي دوني. دونك هنا سي بور سا نقولوا او دو 1، معناها شغل داله ثابته. هنا لا بوكل، وعندنا لو بلوك الثاني هو السلسله من التعليمات هذه، لير اكس trouve reçoit faux y reçoit 1. هذه مجموعه ستان بلوك دانستركسيون. وعندنا البلوك اللي بعده سي لا بوكل طون كو. هذه لا بوكل طون كو. وعندنا l'instruction si sinon l'instruction alternative هذه. دونك نشوفوا حنا واش قلنا نشوفوا كل بلوك واش هي لا كومبلكسيتي نتاعو، ومن بعد نديروا الماكسيموم بيناتهم. لو بلوك الاول سي لا بوكل بور اي دو 1 ا ان. عندنا لو كور دو لا بوكل. اذا تشفاو قبيله واش قلنا، القاعده تاع لا بوكل هي عدد التكرارات ضرب لو ماكسيموم بين لا كونديسيون اي لا كومبلكسيتي دو لا كونديسيون اي لو كور دو لا بوكل. هنا لا كونديسيون ما فيها والو، هي شرط فقط، معناها لا كونديسيون راهي او دو 1 ولا ليكتور راهي او دو 1، معناها الماكسيموم بيناتهم راهو او دو 1. وعدد التكرارات هنا وش هو ان، لانه اي يمشي من واحد لان. دونك ان معناها هي المجموع من واحد لان تاع او دو 1. نورمالمون سي واحد يتكرر ان مره، هي ان ضرب واحد، ولا المجموع من واحد لان لواحد. دونك لا كومبلكسيتي دو سات بوكل هي او دو ان. خلاص نروحوا لو بلوك هذا. عندنا ليكتور، عندنا افيكتاسيون كامل او دو 1 او دو 1 او دو 1. دونك لو ماكسيموم بيناتهم هو او دو 1. ومن بعد عندنا لا بوكل طون كو. لا بوكل طون كو فيها دو كونديسيون. هنا عندنا دونك لا كومبلكسيتي تاع لا كونديسيون او دو 1. عندنا هنا الانستركسيون سي لا كونديسيون تاعها او دو 1. affectation او دو 1 كامل. لو كور دو لا بوكل كامل سما الماكسيموم بيناتهم او دو 1. الان كم عدد التكرارات تاع لا بوكل هذه؟ عندي انا دو كونديسيون. لا كونديسيون تروف ايغال فو، ما على باليش وقتاش نلحق لها. دونك كي نلحق قلتي دو اي ايغال اكس، هذه قادره نلقاها في العنصر الاول، في وسط الطابلو، في اخر الطابلو، ما يهمنيش. المهم في اسوأ الحالات نروح لاي يساوي ان. هنا اي اقل من او يساوي ان، معناها نخرج باي يساوي ان زائد واحد. داكوغ. دونك هنا لا كومبلكسيتي تاع لا بوكل عدد التكرارات قداه من واحد حتى الان زائد واحد هي ان زائد واحد. هي نورمالمون او دو ان بلس 1، بصح قلنا لا كونستانت تهمل لهنا، معناها او دو ان زائد واحد تساوي او دو ان. هنا معناها لا بوكل هذه ثاني لا كومبلكسيتي تاعها او دو ان. نروحوا دوكا لو بلوك سويفون اللي هي لا كونستركسيون سي. لا كونستركسيون سي ثاني لا كونديسيون او دو 1. هنا عندي اون انستركسيون دافيشاج او دو 1 كيف لهنا. دونك لو ماكسيموم بيناتهم هي او دو 1. نرجعوا دركا للالغوريثم تاعنا باش نلقاو لا كومبلكسيتي دو تو l'algorithme c'est le maximum entre O de n, O de 1, O de n et O de 1. C'est clair que c'est O de n. Donc la complexité de cet algorithme هي O de n. Est-ce que c'est clair? Donc هنا هاو مكتوب عندنا 4 blocs O de n plus. هنا كي يقول لكم plus معناها c'est qui sont successifs يعني متتالية، des blocs ورا بعضهم.